تسمعني حبيبي؟ ايه. اي، خليها قدام البرلمان. صدق اذا لان موضوع كسر الحاجز والدراما وبالنسبة لهم هالشيء يعني كلش، والاعلام وهذا الموضوع خلاص يعني صار من خلينا نقول صفحة وانطوت. احنا هسه نريد نغير، نريد فد شيء يعني تغيير جذري بالقانون، بالكذا، بهالامور هاي، عرفت شلون؟ فاذا قدام البرلمان ممكن تشوف ضغط عليهم اكثر، ممكن يصير تغيير. اما اذا تسويها بماما وهذا بس. انت شفت الساحة والمكان يعني مهيأ لوضع لافتات، عندي مكان للافتات واكثر امانا من ناحية البوليس. يعني هم قبل ما ننزل البوليس قال يعني انطانا تعليمات، يعني اي شيء يصير قبل يدخلونا للسيارة. نعم. شفتها اكثر امان، اقرب، لان اقرب من الاماكن الكلية اللي صارت امام السفارة وهذه. صح، عندك مساحة كبيرة تقدر مساحة كبيرة لوضع اللافتات وامور. صحيح 100%. تريد تغيير قدام البرلمان، تريد هوسه وتقب العيطه يمهم، هاي سويها بمالمو، سويها بهالمكانات اللي تكون يعني مليانة مليانة. راح اختار ستوكهولم سنتروم، راح اختار مالمو، يوتوبوري، ولكن راح الح قدام البرلمان. بالتوفيق حبيبي، بالتوفيق. اشكرك. نعم. ولا يهمك حبيبي، كل شيء يوصلك، لا تقرب. تفضلي يا إنانا. إنانا. أقول سويها قدام البرلمان، لأنه كلامك صحيح، خلي يشوفون وحشية المسلمين. okay، ناخذ تشوفون تصرفاتهم. okay، لا اسمحوا لنا ناخذ مداخلة ليلى. مساء الخير ليلى. السلام عليكم، أنا ليليان، لا ليلى، ليليان. يا خاتي، يا خاتي شمخ. هلا عزيزي، هلا عزيزي. أوبا أنا بمارن قم برلمان بصفاي آخر أو قد ما قالوا خن الخكمة. يعني أنا أقول كمان البرلمان لأنه هو بيمثل الدولة السويدية، فاهم؟ فوين يكون أكثر السويديين موجودين بالتالي يكون هذا أحسن لك أمام البرلمان، تمام؟ because دوا أنا دنمارك قم البرلمان حتى ما تقالديا البرلمان، حتى منزعج منن قمولي واداتخا، لأن اتلو خامنيهن كم يعني إثية وقيوم رسلي إنه باثن حضرنا أنا إثية وخامنيهن وبؤية طالني ولا يبين أمر لأنه لا بارخ من يعني لا أودي ها لا أمر إنا بخمندي خنا بين عمرن والوخ أنتي هاوي قلت اختلاط تطلو رابا سباي قد أمري لك أخنا البيخ ودخلو قد خمندي لا يذت لخرابة رابا سباي لا هاوي لو خيمن تبي دي. أوكي أوكي ليليا، أتي خيط لخا ولا بإيك خيط؟ أنا جو جرماني، جو جرمان. جو جرمان، أوكي أوكي. أوكي عزيزي، أنا بس أول مندي بين عمرن والوخ ومسي بالا الجانوخ وخمندي ربع أن نقايق مودت لآتي إيش خلالة ويذ الله وخيا قانوخ وأول مندي قريتها ويذ لناشي من جلده قد توري ولا ريش الدوا كثاوة تيلة وهذا دمارقة كلها برنشوثة. وأنا ونغزاي رابا بصراحة يعني رياكشنز دخت أمرت ناشي وأنا رابا بثخلة أنا هالدوا مندي وأنا داية بأنه أول كثاوة إلى دمارقة برنشوثة ديرو دخي؟ نعم. فرابا سباي خيا قانوخ وخيا قانوخ سامي همينا واختوخ وبالت باروخ وأمه وترمه وتلمه وألبه وخزت من دانا بأسق بأسقي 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 بيشي وبشرب. بس انت إثرابة للأسف، إثرابة ذمين للأسف من ناشئين. يا من بغزايا من توري أولم خايا بي أنا بين أمر إنه أتمنى هاوي مخليليا كلياتهم. يا اخر انا ونغزايا منها وكنت لم صوافي انا والمشتاقه ومرنا قالوا الزوده من اخو اختوخو ايش خلال شوي قال له انا اسقي القذالاني وركوي اللاني ديرو دخي لازم خالم مكلالوكس حداها واول من دوسيله لانه هو قران الليلة بس قمشي خايه ضد كل البشرية ذي ضد الملحدين ضد الكل برنشوثه لا باستثناء يعني مشي خاية يعني هداية يعني هندواي اخر مشلمان لا ما صخية من اجبر ناشا ذي لغدخي من اجبر ناشا فاول درمانه دي دخت امرك درمانه دي اوكي وبس مجانوخ ومسيمة بالا رابس فايل قانوخ عزيزي. اوكي اوكي عزيزه انا هاي منوخ باي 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 باي. تفضلي إنانا، تريدين تقولين ما شيء؟ عندي شيء أقوله بعد، عيوني تسلمون. okay. إيزيس، ليزيس، تفضلي. أني راح أنزل، ماشي؟ تمام، هو أنا راح أسمع شو اسمه إيزيس وبعدين أدم وأسكر البث لأنه تعبت. تمام عيوني. نعم، شكرا. bye bye. إنانا، bye bye. تفضلي إيزيس. okay، كنت بقول ان انا خلاص يعني بدعمك، يعني ما عنديش حاجة تانية اقولها. على راسي، شكرا، شكرا لك، ليلة سعيدة. انا هنزل ادم. حد تاني يتكلم. شكرا حبيبي وسيم رابا، حبيبي، مشينا. بالتوفيق وان شاء الله حبيبي مشينا قاف، وان شاء الله ننتظر فعالياتك القادمة. هاي كذا دم حكت مخواثن ايما لهجه ما حكيت. انا ما حكيت شوية بس، شوية بس، شوية بس. okay. لا ما حكيت كبيرة، بس شوية بس، فهمني شوية. حبيبي. okay. حبيبي ادم، okay. حبيبي ورده. حبيبي. ورده، يلا ليلتك حبيبي. سعيدة حبيبي، حبيبي. انت بخير، bye. حبيبي انت بخير حبيبي. اسف ما راح اقدر اخذ ضد انسان. القرآن طالب انه السويدين يقرأوها، هو هيك راح اعمل زيت، راح اترجم الايات. شكرا جانتنا حبيبتي، اجت خطيبتي جانا اجت. هو هيك راح اعمل، راح اترجم الايات للسويدية، لذلك اجلت على مود نطبع، نلحق نطبع، نلحق نسوي صور كاريكاتير ولافتات ويعني ستاندات مالتها والامور، فهذا اللي نريد نسويه. سوي حساب باتريون، عندي حساب بايبل تحت اسمي، يدخلوا الرابط، يدخلوا اسمي تحت اسمي اكو حساب بايبل، او اللي يريد رابط ادز لي اياه، يدز لي رسالة ادز له الرابط مال بايبل مالتي. شكرا لكم حبايبي، شكرا لكل من كبس، شكرا لكل من شارك. خلونا نروح عند سلوان، اذا يفتح البث نتحول عن سلوان. اريد ادز لك فد شي. السيف دوليمي، دز سيف، دز مسبة، شتم، تهديد، دز لي على الخاص. اللي يحب حبايبي يدعمني عبر البايبل، يراسلني، ادز له الرابط مال البايبل، وشقد ما يدعم بكون ممنون له. شو رايك قدام المحكمة؟ فينا قدام المحكمة بس مو هلا. عندك محفظة بيتكوين لتحويل الأموال؟ لا رامي ما عندي، بس عندي بايبل، ما متطور هيجي. okay، ما أعرف فرانك، ما أعرف شلون يسووه هذا. أكتب بالباية مالتي، ما أعرف، بس اللي يريد يراسلني خاص وادز له شو اسمه. تحياتي لكم حبايبي، وأتمنى لكم ليلة سعيدة جميعا، وشكرا لكم. باكر راح أعرف، راح أفتح شو اسمه. شكرا جانا، عندي شغل خلق. okay جانتنا حبيبي، اشتغلي على مود لم الشمل، لأنه نحتاج، شكرا كلمة حق، لأنه نحتاج مصاريف هواية لم الشمل. شكرا حبيبتي، شكرا، شكرا كلمة حق، شكرا. تريد تبغث على بايبر؟ ايه فرانكو، اللي يريد يرسل لي رسالة على مود انطي الرابط مال بايبر. okay، شكرا لكم حبايبي، شكرا حبيبي، شكرا على الدعم، شكرا لكل من دعم، شكرا لكل من شارك، شكرا جانتنا حبيبتي، شكرا لكل من شارك، شكرا لكل من كبس، وتحياتي لكم حبايبي، وانتظروني غدا في بث مباشر. تحياتي.